ما کہ استیں بلوچی وتی پریس کلب ءِ پروگرام حال احوال میٹ دی پریس ءِ تہا کہ استیں وتی مہمان ءَ وش اتک کنیں۔ اے تہا کہ استیں مروچی مئے حال احوال پروگرام ءِ جو مہمان خاص ایں، آ واجہ حاجی سید صاحب ایں، آ جی ڈی اے کہ استیں چیف انجینئر ایں، و آئی ہمراہ کہ استیں مئے آدگہ مہمان کہ استیں واجہ نادر صاحب کہ جی ڈی اے سینئر آفیسر ایں۔ سنجی پیسر ما کمو وتی پروگرام ءِ پیٹرن ءَ وتی مہمان ءَ سمجھائینیں۔ مئے پروگرام حال احوال گوادر ءِ، گوادر پریس کلب گوادر ءِ یک روایتی پروگرامے کہ آئی ءِ تہا کہ استیں ما مخلوق ءِ جیڑہاں گیش ءَ چہ گیش پیش دارگ ءِ کوشش کنیں۔ ہما ادارہ یا ہما سماجی تنظیم یا ہما پولیٹیکل آرگنائزیشن کہ آ گوادر ءِ تہا کہ استیں کار کنگ ءَ آں مخلوق ءِ بہتری ءِ خاطر ءَ، تو آ کہ استیں چکا تک آ ڈیلیور کنگ ءَ آں، آیانی چی چی پلان آں، آیانی چی سوچ اتاں، تو اے ایونٹ ءَ کہ استیں ما مردماں موقع دئیں کہ آ کایاں، آ وتی پروگرام ءَ گوشاں اور ساتھ ساتھ آ اے ہم گوشاں کہ انگت تک آیاں چی چی ڈیلیور کتا۔ تو ما سجاں چہ پیسر ما مرچی وتی مہمان خاص واجہ حاجی سید صاحب چیف انجینئر وش اتک کنیں کہ بیت اسٹیج سرا۔ گوادر پریس کلب گوادر ءِ پریزیڈنٹ واجہ شریف ابراہیم ءَ اوں دستبندی کناں، آ ہم بیت۔ پروگرام میٹ دی پریس یا حال احوال اے کہ استیں سئے بار ایں۔ اولی بار تہا کہ استیں ما وتی مہمان انٹروڈکشن ءَ کو، دومی ایشیں کہ ما وتی چیف گیسٹ ءَ ادا مرچی کہ مئے مہمان بی، آئی ءَ ما موقع دئیں کہ آ مطلب گوادر ءِ ہرچ جیڑہ استیں، مخلوق ءِ جیڑہ، مسائل ءِ ہرچ تک و پہناتانی سرا کہ استیں سرپدی بداں کہ آ میکسیمم 10 منٹ یا 15 منٹ ہمینچو کہ استیں آ وتی گوشتانک ءَ کہ استیں دات کت کاں آ بدنت۔ آئی ءَ چہ پد کہ استیں ما چیزے ٹائم وتی احوالکاراں دئیں کہ آ پدا ہمے درگت ءَ کہ استیں مئے مہمان ءَ کہ استیں جست و پرس کناں۔ تو سجاں چہ پیسر ما کہ استیں وتی مروچی مہمان ءَ وش اتک کنیں یک رندے پدا، و پدا ما کہ استیں سید صاحب ءَ اے جست کنیں کہ مائک ءَ نی ما آئی ءِ حوالہ کنیں کہ آ مارا سرپدی بدن کہ آئی ءَ اے ڈیوریشن ءَ کہ ادا گوادر ءَ جی ڈی اے، گوادر ڈیولپمنٹ اتھارٹی تک سرو کنگ ءَ چو وہدا تنی وہدا آیاں ادا کہ استیں چکا ڈیولپمنٹ ءِ کار کتا، دگہ آیانی فیوچر پلان چی ایں، آ چی چی کہ استیں پلان کنگ ءَ آں، آ وتی کہ استیں وتی گوشتانک ءَ کہ استیں مارا بدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شمئے باز باز منت کہ شما مارا موقع دات، ما ادا اتکاں۔ سریت ءَ ما تعارف تو منی کت کہ نوں ما بلانگ کناں چہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ، بزاں گوادر ءِ ترقی ءِ ادارہ ءِ ترقیات گوادر ءَ۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی 2003 ءَ صوبائی اسمبلی ءِ قرارداد ءِ تحت جوڑ بوت کہ آئی ءِ مول و مراد ایش اتنت کہ گوادر ءِ انفراسٹرکچر کہ اسے آئی ءَ را جوڑ بہ کن کہ ماسٹر پلان ءِ تحت آئی ءِ ماسٹر پلان بنائینتگ ءَ۔ او آئی ءِ ہر چیز پلاننگ ءَ بہ کن، او آئی ءِ انفراسٹرکچر ءَ بہ بنائینی، ہر چیز کہ دگہ ادے اولڈ ٹاؤن ءِ یا کہ گوادر ءِ ماسٹر پلان ءِ چہ 2050 ءَ آئی ءِ چی ایں، آئی ءَ را آ امپلیمنٹ بہ کنت۔ آئی ءِ توکا اے انوگی بھی ماسٹر پلان کہ مئے ریوائز بوتا، آ بھی 2050 تک استے۔ بلے پرک اے بوتا کہ ساریا 2004 تا 2050 بوتا، انو 2019 چہ بگر چہ 2050، اب 2017 بگر چہ 2050 مئے اے ماسٹر پلان ایشی ءَ را سمارٹ پورٹ سٹی ماسٹر پلان۔ ساریا اے بوتا کہ پورٹ اتھارٹی الگ ماسٹر پلان بوتا، آ 2006 و 7 اتکا، مئے ماسٹر پلان الگ بوتا۔ اے ماسٹر پلان توکا اے بوتا کہ سمارٹ پورٹانی کہ یک کنسپٹ دنیا توکا اتکا کہ ماڈرن پورٹ سٹی چون بنائینا، ہمائی آنا مد نظر کتگ و پورٹ سٹی ماسٹر پلان بنائینتا۔ وہدے کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی بنتا، ما شما درساں دیستا، ما شما درو ہمیدے مردمن نے کہ ادا گوادر ءِ روڈ آنی نیٹ ورک چی بوتا، او گوادر ءِ انفراسٹرکچر چی بوتا، یا چے آپ ءِ چے سہولت بوتا، یا بجلی ءِ چے سہولت بوتا، یا کہ روڈ و اسکولز وغیرہ آنی چے سہولت بوتا۔ گڑا جی ڈی اے وتی آہگا گوں آئی ءَ روڈانی یک نیٹ ورک پرچہ ماسٹر پلان آئی ءَ را لے آؤٹ کنگی بوتا۔ ٹوٹل کہ اسے ما 253 تقریباً روڈ آنا ما لے آؤٹ کتا، مطلب چہ زمین ءِ سرا آورتا، آہانا روگ ءِ قابل بنائینتا۔ آئی ءِ توکا مئے اے بوتا کہ شروع ءَ ما روڈ ءِ ایریا بگراں، کمو ذرا، مطلب اشے گیشتر کار کنگ۔ آئی ءِ توکا اشے کہ ساریا ما شما وت دیستا کہ ادا گورنر ہاؤس بوتا، گورنر ہاؤس ءَ ادا دیم مردماں شت کت نہ کتا۔ ایون تو پوٹوار گاڑی ءِ سرا بھی شت کت نہ کتا۔ پیشکان اگاں مردمے ءَ روگی بوتا، آ یا برے تیاب گتا، آ کہ اسے دریا پشتا بیل بوتا، آ بی بی نوں مردم روان پدا تا کہ آکاڑا درکاں، نوں پدا پیشکان روان، 3 گھنٹہ، 4 گھنٹہ ءِ راہ بوتا۔ شروع شروع ءَ ما وا یکے ہمے میرین ڈرائیو ءِ، دومی کہ اسے ایئرپورٹ ءَ بچا بغیر تا کہ اے ایریا ہچ روڈ نہ بوتا۔ ہشکیں ریک و بلائیں ڈومپگ وغیرہ بوتگاں، بغیر سید ظہور شاہ ہاشمی روڈ ءَ وادیں دگہ ہچ روڈ ادا نہ بوتگ۔ کوہنیں ایئرپورٹ روڈ، انو کہ اسے سید ظہور شاہ ہاشمی روڈ۔ ادا بھی انچیں بلائیں ٹیلا بوتگاں، ادا تہنا یک ہمے طاہری پلازہ ءِ حد ءَ یک چنگی ءِ یک چیہ بوتا و ہمے بلائیں یک برزگی بوتا تاکہ کوسٹ گارڈ ءَ چہ اڈا شتگ ءَ سے چار چڑھائی ءَ تو شتگ ءَ گوستگ ءَ، نوں شتگ ءَ تو اڈا ءَ یا شمبے اسماعیل ءَ یا ایئرپورٹ ءَ۔ نوں شروع شروع ءَ جی ڈی اے ءَ جناح ایونیو بنائینتگ ءَ، آئی ءِ مسئلہ اے بو کہ آئی ءَ نیو ٹاؤن ءِ آبادی ءَ من گوشیں جناح ایونیو ءِ یک بلائیں یک رولے، یک کلیدیں کردارے است۔ دومی کہ است مئے روڈ کہ ما بنائینتگ ءَ میرین ڈرائیو ءَ، میرین ڈرائیو ءَ ما بنائینتگ ءَ آ کہ است تقریباً چہ گورنر ہاؤس ءَ بگر تاکہ پیشکان ءَ آ۔